ناظرین، میں تساں نا میزبان محمد شہباز، تساں تک رہے فیملی یوٹیوب چینل شہباز ٹی وی چینل۔ ویورز، ایک نئی ویڈیو کنی کے تساں نی خدمت حاضر ہوئے۔ امید کرساں یہ میری ویڈیو تساں کی پسند آسی۔ ویورز، اج جائی رہیا واں بیلی پٹھار اور پٹھا شیر نا علاقہ، اتھا منگلا ڈیم آیا، تساں کی پچھلے دناں دسیا سی، اس تکی کافی ویڈیو ماشاءاللہ وائرل ہوئی ہے۔ اور اج بھی میں جائی رہیا پٹھا شیر، کیونکہ رستے گزرنے آں، اگر بیلی پٹھار جانا چاہنے ہو تو رستے وچ پٹھا شیر اچھنا۔ تو کوشش کرساں جیڑا او بھی تھوڑی جی کوریج کیتی جائے، کیونکہ اتھے کافی سنگی دوست ہونے۔ باقی اجے تک بھیناں بھرا جنہاں چینل کی فالو نہیں کیتا، فالو کری کنو اور ویڈیو کی لازمی شیئر کیتا کرو۔ ٹھیک ہے، چلنے آں، کرنے آں آغاز سفر نا۔ جی ویورز، اس وقت جناب پٹھا شیر نے مقام پر پہنچی ہیں۔ باقی اگے مزید پروگرام ہے جناب عالی، بیلی پٹھار نا اج جیڑا پروگرام ہے۔ جی ویورز، میں اتھے جناب عالی پٹھا شیر نے مقام پر موجود ہاں۔ کوئی دوست منگلا ڈیم وچ نہائی رہے، تو انہاں ریکویسٹ کیتی کہ ساڑی ویڈیو بناؤ، ہوئی سکنا او کدھر باہر نے آئے ہوئے۔ تے بلے جی بلے۔ واہ جی واہ۔ پانی دیکھو جی، کتنا ٹھنڈا پانی ہے۔ اچھا، اے ڈھولیا ٹیم ہی۔ ڈھولیا ٹیم ہے جناب، تھلے تے پاتے ہیں، تھلے سے اوپر پانی ٹھنڈا چڑھتا ہے۔ اچھا۔ جو جو تھلے جاتے ہیں، اوپر سے پانی جڑا تتا تتا ہے، تھلے سے لتاں مارو، ٹھنڈا پانی چڑھتا ہے اوپر، بڑا مزہ آتا ہے۔ کافی گہرائی ہے؟ جی؟ گہرائی کافی ہے نیچے؟ گہرائی بڑی، تھلا ڈونگا بڑا جی۔ اوئے۔ اے دیکھو جی، ڈھولیا ٹیم ہی جی۔ تے اے دیکھو جی۔ یہ سالہ جی اک وار نہانی ہے۔ واہ جی واہ، واہ جی، انجوائے کری رہے جی۔ تے اے پٹھا شیر نی ٹیم ہی؟ پٹھا شیر نی ٹیم ہی؟ ہاں، پٹھا شیر۔ اپنے اپنے ناں دسو ہاں۔ ناں دسو اپنے اپنے۔ ندیم، منتظر، مرتضیٰ۔ نسیم تے مرتضیٰ۔ تے منتظر۔ ہاں جی، مرتضیٰ علی۔ اچھا، اچھا، مرتضیٰ۔ محمد منتظر فرام چاک، ڈھول گروپ، کشمیر ڈھول گروپ چاک۔ منی گیا جی، منی گیا۔ فرام کھڑی شریف، کشمیر ڈھول گروپ۔ ہیں، صحیح بجاتے ہیں، اگلے کے خوش کرتے ہیں۔ واہ یار، ڈھول آندے نے کونی؟ ڈھول گڈی پہ وے۔ واہ۔ ماری جو گڈی در کیمرہ۔ ڈھول وچ پہ وے، دسو نہیں کیسا کم ہے۔ زندہ باد۔ دسنے ایسا چاچا اور چھڑیاں بیچی رہے ہیں، بھنی کے۔ مطلب کہ سکنے ہو۔ اور کافی احباب ہے اس وقت کچھ چھڑی ہے۔ ماشاءاللہ جی، بڑی خوبصورت چھڑیاں جی، اور انہاں کی اتھے جناب عالی تیار کیتے جانا میں۔ چاچا ہور موجود ہے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام جی۔ چاچا ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے جی۔ صحت بھی ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ ناں دسو اپنا۔ جی۔ کیا ناں سنا؟ نصیر احمد جی۔ نصیر احمد۔ جی۔ کم شم ٹھیک جائی رہیا؟ ہاں، ٹھیک جائی رہیا جی۔ واہ جی واہ۔ تے کتنے دن ہوئے نے اتھے ہٹیا لایا؟ تقریباً مہینہ ڈیڑھ ہو چلیا جی۔ مہینہ ڈیڑھ، ٹھیک ہے، صحیح ہے۔ تے ایکڑ جدوں منگانے چھلیاں؟ اے جی راولپنڈی توں جی۔ راولپنڈی توں۔ تے مہنگائی نے حوالے نال کیا آخنا چاہنے ہو؟ مہنگائی کیا آخنے ہو، کوئی گزارا کس طرح ہوئی گیا؟ مہنگائی ہے جی، بس اے جی سانوں 10 روپے یا 5 روپے چھلی چوں بچنے نے۔ تے روپیہ 500-700 جیڑا نا او بچائی نا۔ اچھا۔ بالن شالن اپنا کٹھا کری دا۔ جے بالن لئیے تے پھر کچھ بھی نہیں بچنا۔ صحیح۔ کیوں 800 روپیہ من لکڑ ہے جی۔ تے لکڑ ہے بھی لکڑ ہی او جی ساڈی بچت ہے، او ساڈی دیہاڑی پوری کرنی ہے۔ بالکل۔ باقی یہ خرچہ اتھے آ کے 3500، 3600 روپے جو من سانوں پیندیاں نے جی، کرایہ شرایہ پا کے، کمباں دے پیسے دے کے۔ صحیح ہے۔ چلو جی، اللہ پاک نے کاروبار برکتاں عطا کرن۔ مہنگائی نی وجہ تو کافی مزدور طبقہ بڑا پریشان ہے، غریب عوام۔ تے چلو جی، اللہ پاک خیر کرن۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو، خیریت ہے؟ جی، شکر اللہ۔ کیسا جائی رہیا کم؟ زبردست۔ اچھا جائی رہیا؟ جی۔ تے اے صبح کتنے بجے اچھنے ہو؟ 11، 11:30۔ 11، 11:30 بجے۔ تے باقی مہنگائی نی وجہ تو کافی پریشانی ہوسی۔ کیسے حالات گزری رہے؟ سارے کی ہونی، غریب بندے پھر اساں۔ یہ گل ہے، یہ گل ہے۔ تے کہڑی جا نے رہنے والے، پوٹھے شہر نے یا؟ سارے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ صحیح ہے۔ کہڑا کہڑا شربت بنانے ہو اور؟ صحیح ہے۔ اے دیکھو جی، دوست احباب اتھے موجود ہے۔ شرمانے کی ہو جی بھائی ہن؟ ہیں جی؟ واہ جی واہ۔ اے دیکھو جی، چاچا ہور موجود ہے۔ تساں کہڑی جا نے بھائی؟ شاہ نے؟ اچھا، اچھا، میں ہاں کو بڑے دوروں آئے ہو۔ چلو، انجوائے کرنے واسطے ہیں۔ تے گرمی ہے لے۔ تے لو جی، تکی سکنے جی، اے جیہڑا مکان ہے ویور، تکو جناب، بالکل منگلا ڈیم ہی ڈبی جاوے۔ تے محمد صابر، واہ جی واہ۔ تے چاچا جی، اے دسو کہ تساں نی ادھر کوئی زمین منگلا ڈیم وچ ڈبی کوئی نہیں ڈبی؟ بیلی پٹھار وچ؟ ڈبی ہے نا۔ ڈبیاں؟ ہاں۔ کتنیاں تساں نی زمیناں ڈبیاں؟ کتنے، یعنی کہ کتنے کنال، یہ کتنے؟ سارا علاقہ جو ہے ڈبیا ہے سارا۔ یہ سارا علاقہ تساں نا آیا؟ یہ سب زمین نا، اور نا گرانی ہے نا، پورا علاقہ یہ زمیناں ہی نے ساریاں۔ اچھا، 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 ہاں۔ صحیح ہے۔ ٹھیک ہوئی گیا۔ جیہڑیاں زمیناں باہر نے نا، تھوڑی تھوڑی لوکاں دیاں، اے باہر پئی۔ جی، جی، بالکل۔ باقی ہور ساریاں وچ۔ معاوضے شاوضے دتے نے سائیں؟ معاوضے کیا دتے نے، بھین چود نے جان چھڑائی ہے۔ اچھا، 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 صحیح۔ جان چھڑائی ہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ہن 5 لاکھ، 5.5 لاکھ روپیہ تے چار کمرے تے ماڑے۔ اچھا۔ تے نال رسوئی سی۔ صحیح۔ 5.5 نی یقین کرو، 12 لاکھ خالی ٹال ٹال لگی گیا۔ اچھا، 12 لاکھ روپیہ۔ ہاں، ٹال ٹال۔ ہوئے، ہوئے، ہوئے۔ معاوضے کہتے ہیں، جان چھڑائی ہے انہوں پہ۔ ٹھیک، ٹھیک۔ زمین آئی کوئی، ساری زمین تھوڑی تھوڑی ہے۔ اچھا۔ کوئی 15، 18، 18 مرلے۔ اچھا۔ اس ساری راکھ روکھ بائی تے تقریباً 2، 3 کنالی زمین ٹال۔ جی ویور، اس وقت جناب پوٹھا شیر نے مقام پر پجی ہیں۔